کافی ٹریکٹر اڳاں چا کے آندا پئے۔ کچی جگہ ہے نا۔ چیک ٹرالی لیندی پئی، ݙٹھا وے مٹی اتھاں ہی لیندی ہے۔ تے ہو السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ دا نواں تے مزیدار جیہا ولاگ کریندے پئے شروع۔ اڄ اساں ٻہوں اچی مݨ تے چڑھݨ آئے، سامݨے ݙیہدے پئے ہو پہاڑی اے کے بلوچ تے میں آئے ودے اتھاں وزٹ کرݨ۔ کیڑھی جگہ؟ بس۔ اے دریا خان دا ہک علاقہ۔ دریا خان دا ویور ہک علاقہ ہے تے اتھاں نا ٹرالیاں ٻہوں اچی اچی جاہ تے مٹی سٹیندیاں ودیاں تے اساں اتھاں انجوائے کرݨ آئے ودے۔ اے سامݨے ہک لالے ہن ٹرالی گھدی آندن، مٹی بھری آندن تے او اچی جئی پہاڑی اس دے اتے نیندے۔ ٹریکٹر ݙیہدے پئے وے سدھا اتے مݨ دے اتے مٹی نیندا کھڑا ہے۔ خطرے کا کھلاڑی۔ سامݨے اچی جئی مݨ ہے تے مݨ دے اتے ٹریکٹر مٹی نیندا کھڑا ہے۔ اساں مݨ دے اتے چڑھدے ہیں، اتے سامݨے ہک ٹریکٹر لڳا ہوا تے ٻہوں اچی جگہ ہے، ٻہوں زیادہ اچی جگہ ہے۔ تلے ٻہوں ریت ہے، اس میں پیر وی خراب تھیندے ویندن، کچی مٹی ہے تے ٻہوں مزیدار ماحول ہے یار۔ ٹرالیاں اتے ویندیاں کھڑیاں تے اتے مݨ تے مٹی نیندیاں کھڑیاں۔ سامݨے ݙیکھو کافی ساری اچائی ہے، 40، 50 فٹ اچائی ہوسی تقریباً۔ اے ݙٹھا وے ساری مݨ اتے ٹریکٹر لڳے ودن، ٹرالیاں لڳیاں ودن، جس تے آ کے اے مݨ اچی چڑھیندے کھڑن۔ ٻہوں خطرناک یار مݨ ہے۔ ݙٹھا وے سامݨے اے ٹرالیاں لڳیاں کھڑیاں جیڑھیاں نا لہیندیاں کھڑیاں۔ اے پوری مݨ کافی یار جھکی جگہ ہے۔ ݙٹھا وے پہاڑ وچ جھکی جگہ ہے۔ اے سامݨے گھر بݨے ہوئے۔ سامݨے او جیڑھی مݨ ݙسدی پئی، اس مݨ دے نال پروں کرین لڳی کھڑی ہے۔ اے کرین چلدی ہوئی تہاکوں ݙسدی وی کھڑی ہوسی۔ اے سامݨے ٹریکٹر آندا پئے، کرین جیڑھی لڳی نہیں کھڑی، اس کرین دے ذریعے مٹی چا، مٹی دی ٹرالیاں بھریندے کھڑن، ٹرالیاں دے اتے مݨ چڑھدی پئی، ماشاءاللہ۔ ٹرالی مٹی دی گھدی ویندے۔ ٹرالی لیندی پئی، ݙٹھا وے مٹی اتھاں ہی لیندی ہے۔ تے ہور ٹرالی او سامݨے آ چکی ہے، ݙٹھا وے۔ کیݙی اتے کتنی اچی جگہ ہے، کتنی چھوٹی ݙسدی کھڑی ہے، میں زوم کیتی کھڑا۔ ٻہوں پیاری جگہ۔ ماشاءاللہ کتنی جھکی جگہ ہے، تلے ݙیکھو۔ ڈرون the view آندا پئے، ماشاءاللہ زبردست۔ کیا لیول ہے یار، ٻہوں تلے ݙونگھی جگہ یار، ٻہوں جھکی جگہ ماشاءاللہ۔ ݙیکھو تلے، ݙٹھا وے؟ سامݨے زبردست۔ اے سامݨے اݙوں نال ہی ٹریکٹر مٹی لہیندے ودن۔ تے اݙوں کرین کھڑی ہے، کرین بھر بھر ݙیندی پئی۔ اساں ولے ویندے ہاسے، اساں آکھیا ویوراں کوں اے والا زبردست ویو ݙکھائی ونڄے۔ اے سامݨے ݙیہدے پئے وے، ٹرالیاں لڳیاں ودین، ٹریکٹر لڳے ودین، جیڑھی اس مݨ کوں نا اچا حال تاں اتاں ایندی ہائٹ آندی پئی ہے۔ ٹرالی آ ڳئی ہے، جو مٹی گھن کے ݙٹھا وے، کافی ٹریکٹر اڳاں چا کے آندا پئے۔ کچی جگہ ہے نا۔ ݙٹھا وے سامݨے۔ اے مݨ ݙیہدے پئے وے، اس دے اتوں میں لہندا پیاں کیونکہ ایݙوں کچی مٹی ہے، تلوں پیر خراب تھیندن۔ اللہ کرم کریسی، ہولے ہولے۔ اوئے ہوئے، اوئے ہوئے، کافی یار۔ ہائے، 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 ہائے۔ تلے لائے ہیں۔ کافی اچی جگہ ہے کیونکہ اݙوں دلدل ہے یکی، گݙیاں چل چل یکی مٹی تلوں خراب تھی پئی ہے کیونکہ تلوں پیر خراب تھیندن، یکا جتی خراب تھی ڳئی۔ سامݨے ترے چار گݙیاں ودیاں۔ او سامݨے اے کے بلوچ چلاندا پیا ݙٹھو۔ اے ترے چار گݙیاں ودیاں جیڑھیاں ساری مݨ چڑھیندیاں پئین، ماشاءاللہ زبردست۔ کرین ہے سامݨے ٹرالیاں بھر بھر ݙیندی کھڑی ہے، تہاکوں او کرین ݙکھیندا۔ سامݨے ݙیہدے پئے وے کرین کھڑی ہے، او سامݨے پئی ٹرالی بیک تھئی آندی ہے۔ چیک کرو، اے ٹرالی بیک تھئی آندی ہے تے اے کرین ٹرالیاں بھر بھر ݙتی آندی ہے۔ تے سامݨے مݨ لڳی آندی ہے، ماشاءاللہ کافی اچی اور ہائٹ والی مݨ ہے۔ اتھوں ایندا ویو چیک کرو، زبردست، کتنا پیارا ہے ماشاءاللہ۔ اساں ڄلدے پئے ہیں گھر تے اڄ دے چھوٹے جیہے ولاگ دا کریندے ہیں اینڈ۔ اگر اچھا لڳے ساݙے چینل نوں ضرور سبسکرائب۔